إذا الشعر ما هو بقد المهمات، خليت ميدانه وحبكه وفتله. رسالة ردت صداها المنصات وجمهورها وقف فخر واهتفت له. دون الوطن أسكت حسود وشمات، وقت عدوه بالهجة شر قتله. تبت يد الأشرار وأهل الإشاعات من غلها تكيد له واضمرت له. تركيها وإيرانها والخونجات واللي حوال إرهابها واحضنت له. تاريخهم أسود وكله خيانات وأطلالهم من قدرهم الطمت له. من عهد أصحاب السلف والخلافات عن رفعة الإسلام ما ناصرت له. يا مشعلة نيرانها والعداوات هذا تسمم له وذا شيعت له. شلة مجوسية وشلة عصابات شعارهم نشر الفساد وسعت له. كره العرب فيهم غريزة في الذات ومشروعهم بوهامهم صورت له. هيهات يا مشروع الأحلام هيهات، كسرى كسر الإسلام تاجه ورتله. لا تكثرون الحلم يا أهل الخرافات، رسولنا برسالته نبأت له. هيهات يرجع ملك وارواح الأموات حتى ولو أعلامكم روجت له. يا أمة الإسلام يا النيل وفرات واللي إلى بيت الحرم يممت له. الوقت هذا غير عن كل الأوقات، هذا البلد تبغى العدا نهب شتله. أشرت للأعراب بعض القراءات الحرف فوقه نقطته وضحت له. للنايم اللي يقضي الليل بسبات أبيات شعري انذرت وانصحت له. يا دار دونك جيش شعب وقوات فيهم عزيمة قايد بايعت له. بعناقهم بيعه لكل القيادات بيعة إمام على الشريعة وفتله. عزومهم تشبه جبال السروات وطويق راسي في مكانه رست له. أبو فهد ما شال هم الدويلات اللي تشن أشرارها وحقدت له. بالحزم والحكمة عزومه قويات كل الدول بشارته ارضخت له. زال الفسد ومر جميع السريات حمى جيرانه اللي نخت له. معه ولي العهد راعي السياسات رؤية وطن يقطف ثمر ما جنت له. يحارب الأعداء على كل جبهات وخيره على من بالوفاء رحبت له. فارس وخيله ما تهاب المسافات حب الشعب وقلوبهم افتحت له. مهما أقول ولا تطول الروايات أبيات شعري للوطن ما قصرت له. وإن كان شعري ما له إحساس وثبات يموت شعر حجته ما ثبتت له. لا تنسى الإعجاب تشجيعا لنا والاشتراك بالقناة.